من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب كراهية الأكل متكئا. بۇ يۆلىنىپ يېيىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. بىز ئەمدى مىشكات، رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ئوقۇپ، كىتابۇ ئەدەبىت تائامى. يەنى يېمەك يېگەن ۋاقتىمىزدا بۇنىڭغا ئالاقىدار بولغان ئەدەپ-ئەخلاق. يەنى يېمەكنى قانداق يەيمىز، نېمە دەپ يەيمىز، يەپ بولغاندىن كېيىن قولىمىزنى قانداق قىلىمىز، يۇيىمىزمۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدە قانداق، مۇشۇنىڭ ئۈستىدىكى بابقىچۇ كەلگەن ئەمدى. ھازىر، ئالدىنقى دەرسىمىزدە، بىرەر قۇر يېگەن ۋاقىتتا قانداق يەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق يەيتتى، دېگەنلىكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قانداق يېيىشىمىز كېرەككەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئولتۇرغىنىدەك يۈكۈلۈپ، مانا چىرايلىق مۇشۇنداقچە ئولتۇرۇپ، ئوڭ قولى بىلەن بىسمىللا بىلەن مانا ئالدىمىزدىنچۇ يېيىشچۇ كېرەككەن. يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەك ھېلىقى ئالدىراپ، ئاشاغىراپ يېمەي، ئالدىرىماي، چايناپ، مانا يېيىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، دۇئا قىلىپ، مانا بىر قانچە دۇئا مانا دەپ ئۆتۈلدى. مانا بۇنى ئوقۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بولۇپمۇ مانا ئىمكان بولسا، مانا قول بىلەن يېگەن، ئاشۇنداق يەيدىغان يېمەك بولغان بولسا، ئۇ چاغدا قولىمىزنى نېمە قىلىشىمىز كېرەككەن، ئەمدى يالاپ، شۇنىڭدەك قاچىنىڭكى ئۆزىنى ئاندا-مۇندا يەپ، تاماقنىڭكى ئۆزىنى ئاندا-مۇندا يەپ، قالغىنىنى تاشلاپ قويىدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقىمىز كېرەككەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، لۆڭگىدەك ياكى قەغەزدەك بىر نەرسە بولسا قولىمىزنى ئېتىشىمىز. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەگەر ئىمكان بولسا قولىمىزنى يۇيۇشىمىزچۇ كېرەك. يەنى تازىلىق جەھەتتە بۇ. ھازىر ئەمدى تاماقنى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ يۆلىنىپ تۇرۇپ بىر نەرسىگە، مانا يۆلەندى دېگەن گەپنىچۇ بىلىمىز. ئىتتەكە، يەتتەكى، ئىتتىكائەن دېگەن گەپ، يۆلەندى دېگەن گەپ، بىر نەرسە مۇنداق يۆلىنىپ قالغاننىڭ ئۆزىچۇ شۇ. مانا مۇشۇنداق يېيىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىدا ئۇ يېگۈچىنىڭكى مۇشۇ يېيىشى نېمە دەيدۇ، ئۇنى مەكرۇھ. ئۇنىچۇ ياخشىچۇ كۆرمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن يېگەندىن كېيىن رەسمىي جىددىي ھالەتتە تۇرۇپ، تازا بىر بەندىدەك مۇشۇ شەكىلنى بىلدۈرۈپ، مانا ئاشۇ شەكىلدىچۇ يېيىشىمىز كېرەك. ئۇ كىبىر، مۇتەكەببىر، بۇنداق بىر ئادەمنىڭكى مانا شەكىلدە، ئولتۇرۇش شەكلىدە يېسەك، ئۇ نېمە؟ ئۇ مەكرۇھ. كىمگە، نېمە، يېمەككە ئۆزىمىزنى چوڭ ئىكەنلىكىنى كۆرسىتىپ قىلىش ئارقىلىق بۇنداق قىلىش. مانا ئەبۇ جۇھەيپە ۋەھب ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى بۇ ئەبۇ جۇھەيپە. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېمەيمەن، يېمەكنى يۆلىنىپ يېمەيمەن، دېدى ئەمدى. ئەمدى يۆلىنىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ يۆلىنىپ. ياكى يۆلىنىپ دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق بېقىنچە يېتىپ دېگەن گەپمۇ بىزگە يۆلىنىپ. ياكى بولمايدۇ، ئارقىمىزغا بىر نەرسە قويۇش ئارقىمۇ. ياكى ئالدىمىزغا، تەختىمىزگە كۆرپىدەك، مۇنداق بىر ياستۇقتەك بىر نەرسە سېلىپ، تازا بىر ئالدىما شۇنداق، مۇنداق بىر ئولتۇرۇشمۇ؟ بۇنىڭكى مەنىسىنىڭكى نېمىسىدە، بۇ يەردە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆلىمالىرىمىز ئىختىلاپچۇ قىلىپ قالىدۇ. بۇ يەردە ئەسلى زاھىر، يۆلىنىپ يېمەيمەن دېگىنى، ما بېقىنچىلاپ، بىر نەرسە مۇنداق يېتىپ ياكى تىزىمىزنى يەرگە، قولىمىزنى تىزنى يەرگە قويۇپ ياكى بىر نەرسە مۇنداق يۆلىنىپ ئىش قىلىپ يېمەيمەن دېگەنلىكىنىچۇ بىلدۈرىدۇ. مانا بۇ ئىسى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. دېدى ئىمام خەتتابى، ئىمام خەتتابى دېگەن چوڭ مۇھەددىس بىر ئالىم شۇنداق دېدى. مۇتتەكى بۇ ئورۇندا، يەنى مۇتتەكى، يەنى يۆلىنىپ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئورۇندا، مانا ئولتۇرغۇچىدۇر تايانغان ھالەتتە بىر ۋەتىئەگە، يەنى دەسسەپ نېمە قىلىدىغان نەرسىگە ئۆزىنىڭ تەھتىدىكى. ئۆزىنىڭكى تەھتىدىكى نەرسىگە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەسسەپ ئولتۇرغان نەرسىگە ئۇنىڭ ئارقىدا مۇنداق يۆلىنىدىغان بىر نەرسە بار، ھازىرقى مانا ئۈستەلدەك. مانا بۇنداق بىر نەرسە شۇ دېمەكچى. بۇنى دېۋاتىدۇ دەيدۇ. دېدى خەتتابى. ۋە ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىكى، ئۇ مانا ئولتۇرمايدۇ. مانا ۋەتە، يەنى ۋىتا، يەنى ۋەتە دەسسىدى دېگەن گەپ. مانا دەسسەپ مۇشۇنداق ئولتۇرۇپ قىلىدىغان نەرسىگە ۋە ياستۇقلارغا، مۇنداق نېمە قىلمايمەن، ئولتۇرمايمەن. مانا بىر كىشىنىڭكى قىلىققا ئوخشاشكى ئىرادە قىلىدۇ كۆپ يېيىشنى، مانا كۆپ قىلىشى تاماقتىن. تاماقنى مانا جىق يېسەم بولدى دېسە، بۇ ئادەم ئۆزى ئاشۇ ياستۇققا يۆلىنىپ، تازا بىر يەي دەپ ئاشۇنداق، مانا ھېلىقى، ئۆزىنىڭ تەھتىگە قويىدىغان بىر لاتىغا تازا ئالدىرىماي يۇمشاق يەرگە ئولتۇرۇپ مۇشۇنداق قىلىدىغان بىر نېمە بار، ئىش بار. يەنى، بۇنى مەنچۇ ئۇنداقچۇ قىلمايمەن. بەلكى ئولتۇرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇستەۋفىز. مانا نېمە قىلمىغان ھالەتتە، شۈك تۇرمىغان ھالەتتە، مانا رەسمىي مىدىرمىغان ھالەتتىچۇ ئولتۇرىدۇ دەيدۇ. يەنى مىدىرماي، يەنى شۈك تۇرماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇرماي، يەنى مۇقىم مىدىرماي ئانداق تۇرغان ھالەتتە، مىدىرماي شۈك كۈتىدۇ بەس، سەل مىدىراپ، مانا مۇشۇنداق جىددىي ھالەتتە دەيمەن دېگەن گەپ. يەنى بەك نېمە ئەمەس، مۇتمەئىن ئەمەس. بەك يەنە ئارام خۇدا، بۇنداق راھەت، بۇنداقمۇچۇ ئەمەس. ۋە يەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇلغاتنى. يەنى بۇلغات دېگەن گەپ، يەنى قورساق تويغۇدەك يەتكۈدەك. بەلەغە دەيدىغۇ يەتتى. يەنى يەتكۈدەك قورساق تويغۇدەكلا يەيمەن دېگەن گەپ. ئۇنى تازا بىر ئولتۇرۇپ، تازا بىر يەي بۇ تاماقنى دەپ، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمايتتى. مانا بۇ ئىمام خەتتابىنىڭكى مۇتتەكىئەن دېگەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىگە قىلغان مانا تەپسىرىچۇ، سۆزىچۇ بۇ. ۋە ئىشارەت قىلدى بۇ ئىمام خەتتابىنىڭكى غەيرى. نېمىگە دېسە، شۇنىڭ جەزمەن مۇتتەكى، ئۇ نېمىدۇر، مايىل بولغۇچىدۇر بىر بېقىنغا. بېقىنغا مۇنداق مايىل بولۇپ، مۇنداقچۇ يېمەيمەن دېگەن گەپ دەيدۇ. ۋاللاھۇ ئەلەم. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئولتۇرغۇچى، كۆردۈم. مۇقى ھالەتتە يەيدۇ ئۇ زات خورمىنى. يەنى مۇقى ھالەتتە. يەنى سۆڭگىچىنىڭ ئۆزى يەرگە تىكلەپ، ئىككى پۇتىنىڭكى تىزىنى ما يەرگە مۇنداق، مۇنداق چىقىرىپ، مۇنداق يىراق پاكىستانلىقلار ئاشۇنداق، بەزى ئادەم ئاشۇنداق ئولتۇرىدىكەن، سۆڭگىچى يەردە، ئاندىن ئىككى تىزىنى، ئىككى پۇتىنىڭكى ئۆزىنى مۇنداق ئولتۇرۇپ، ماۋۇ زاڭغىنىڭكى ئۆزىنى تىزىنىڭ تۆپىسىگە مۇنداق چىقىرىپ ئولتۇرغانلىقى ئىقا دەيدۇ. يەنى شۇنداقچۇ ئولتۇرۇپ يېگەنلىكىنى مەن نېمە قىلغانتىم؟ مەنچۇ كۆرگەنتىم. ئاشۇنداق ھېسىمى نېمە ئىكەن، يېمەكنى دۇرۇس ئىكەن. مۇقى دېگەن، ئۇ ئاندا بىر كىشىگە چاپلايدۇ ئۆزىنىڭكى كاسىسىنى زېمىنغا. ئۆزىنىڭ سۆڭگىچىنى زېمىنغا نېمە قىلىدۇ؟ مانا ئۇنى چاپلايدۇ. ۋە تىكلەيدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى پاقاچىقىنى. سۆڭگىچىنى يەرگە چاپلاپ، ئىككى پاقاچىقىنى تىكلەيدۇ. ئىگە مۇنداق قىلىدۇ يەنى. مۇنداق سۆڭگەچ مۇنداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىقا دەيمىز. مانا بۇ ئىقانىڭكى ئۆزى ناماز ئاشۇنداق تۇرۇپ ئوقۇشنىڭ ئۆزى نېمە دەپ بار؟ ئۇنداق ئولتۇرماڭلار دەپچۇ بار. بابۇ ئىستىھبابىل ئەكلى بىسەلاسە ئەسابىئە ۋە ئىستىھبابى لەقىل ئەسابىئ ۋە كاراھىيەتى مەسھىھا قەبلە لەقىھا دەيدۇ. بۇ يېمەكنى ئۈچ بارماق بىلەن يېيىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى يېمەك يېگەن ۋاقتىمىزدا ئۈچ دانە بارماق. يەنى مانا ئىككىنى قويۇپ، مانىڭ بىلەن. يەنى بۇ كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ قول بىلەن، يەنى بارماق بىلەن، قول بىلەن يەيدىغان يېمەك بولسا. مەسىلەن، نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پولۇ بولىدۇ. سەل قول بىلەن تۇتسا بۇنداق چۈشۈپ كەتمەيدىغان. ئەمما سۇيۇق يېمەكلەر بار. سۇيۇقئاش دېگەنلەر، شورپا دېگەنلەردەك ئۇ نەرسىنى قول بىلەن ئىچكىلى بولمايدۇ. يەنى قول بىلەن يېيىلىدىغان، سەل قاتتىقراق، مانا بۇ سۇيۇق ئەمەس. مۇشۇنداق يېمەكلەرنىڭكى ئۆزىدە ئامال بار. مانا ئۈچ قول بىلەن شۇ يېيىش كېرەك. پولۇنى، ئۇنىڭدىن باشقا مانا تۇتۇپ ناننى دېگەنلىدەك. بۇ نېمە؟ ئۇ مۇستەھەب. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ يېگەن. ئەمدى بۇنداق يېيىشنىڭكى ئۆزى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە يوق. ھازىر يەنى، بەزى يەردە بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يەپتى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە يېگەنلەر بار، ناھايىتى ياخشى. ئەمدى ھازىرقى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قوشۇق بىلەن يەيدىغان بولۇپ كەتتى. ئەمدى بۇمۇ نېمە ئۇ؟ قوشۇق بىلەن يېيىشنىڭ ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە يېمەكلىككە نېمىسى ئۇنچە تەرەققىي قىلىپ، ھازىرقى دەۋردىكىدەك ئانداق قوشۇق قىلىپ، بۇنداق بىر تەرەققىي قىلمىغان. يەنى ئۇ يوقتى، نورمال. يەنى قوشۇق ئۇ چاغدا ئانچە يوق. چۈنكى ياغاچ، شۇ ياغاچ قوشۇق دېمەي، ھازىرقىدەك، مەسىلەن، تۆمۈر قوشۇق ياكى قەلەي قوشۇقمۇ يوق ئەسلىدە. ئۇمۇ ھەرگىزمۇ يوق. ياغاچ قوشۇق بولسىمۇ ناھايىتى ئاز. ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر ئىمكان بولسا، مانا بۇ ئەتراپىغا قاراپ ئەگەر ئىمكان بولسا، مانا ئاشۇ بارماقىمىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يەپتىكەن، بۇ مۇستەھەبكەن دېسەك ياخشى. ئەمما ئۇنداق يېمەي، ئۇنىڭدىن كۆرە مەن قوشۇق يەيمەن. مەن قوشۇق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قەدەر پاكىز. ھە، مانداق بولىدىكەن دېسەك، ئۇمۇچۇ بولىدۇ ئەمدى. ۋە يەنە بارماقلارنى يالاشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. مانا بارماقنى تارماق يەپ بولغاندىن كېيىن، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يالاشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ مۇستەھەب. ئەمدى شۇ يېمەكنىڭ ئۆزىنى بارماق بىلەن يېگەندىن كېيىن، بۇ يېمەكنىڭكى ياغ ۋە ئۇنىڭكى يۇقۇنلىرى بۇ بارماقتىچۇ قالىدۇ. بۇنى پاكىزلىمىسە بولمايدۇ. پاكىزلىماي كىيىم ئۇ يەر بۇ يەردە تۇرسا تېخىمۇ قول، ئۇ كىيىم-كېچەك پاسكىنىپ كېتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يالاش كېرەك. يالاش ئارقىلىق پاكىز قىلىپ، ئاندىن كېيىن يېيىش كېرەك. ئۇنىڭدىن باشقا، مېنى يەپ بولغاندىن كېيىن، ئاشۇنداق قىلىشقا بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يېمەكتە بولغان ئاللانىڭ بەرىكىتى بەلكىم ئاشۇ يەپ بولغان يېمەكتىمۇ ياكى قولىڭدا يۇقىدىمۇ بارمۇ، بۇنىچۇ ئۇقمايسىلەر. بۇنى يالاڭلار دېدى. ئەگەر ئىمكان بولسا، مانا مۇشۇنداق، قولىمىزدا مەسىلەن قوشۇق يېمىگەن بولساق، مانا مۇشۇنى يەپ قالغان بولساق، ئۇ چاغ پاكىز يالاپ، مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنى دېمەك، پاكىز بولۇش. ۋەيلا شۇ بارماقنىڭكى ئۆزىنى، بارماقنى مانا يالاشتىن بۇرۇن سىلاشنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. سىلاپتۇ. مەسىلەن، سۇ بولسىغۇ، ئۇ تېخىمۇ پاكىز بولىدۇ. ئەمدى سۇ بولماي، ئەمدى بىر قەغەز يا كىيىم-كېچەك بىر نەرسە سىلاشتىن بۇرۇن. مانا بۇ سىلاپ، يالاشتىن بۇرۇن سىلاشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. مانا قاچىنى يالاشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. قاچىنىڭ ئۆزى مانا يەپ بولغاندىن كېيىن، ئاز قالغان ۋاقىتتا تاشلاپ قويماي، بىزدە بىر ئۆرپ-ئادەت بار. بۇ ناھايىتى بەك نېمە بولمايدىغان ئۆرپ-ئادەت. ھەممىسى باشتا يەيدۇ. ئەمما بىر قوشۇق يا ئىككى قوشۇق يا بىر كاپام، ئىككى كاپام قالغان ۋاقىت ئۆزىدە يېگىلى بولماي تاشلاپ قويىدىغان. بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى ھەممىنى پاكىز، ھېچقانداق ئۇنى يالاپ ئامال بار، ئەڭ ئاخىرىدا مۇشۇنداق پاكىزچۇ قىلىۋېتىش كېرەك. بۇ بىر ئەخلاق. ۋەيلا لوقمىنى ئېلىش بىر مۇستەھەبتۇركى، چۈشۈپ كەتتى بۇ لوقما ئۇ ئادەمدىن، يا يېمەكتىن. يېمەكتىن بىر لوقما، بىر پارچە يېمەك چۈشۈپ كېتىپتۇ. قاچىنىڭ سىرتىغا يا نېمىگە، قاتتىقراق يېمەككە، مەسىلەن، گۆشتەك، ناندەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئېلىشچۇ مۇستەھەب. نېمىتى دەپ تاشلاپ قويماي. ۋە ئۇنى يېيىش نېمە؟ مۇستەھەب. مەن ئۇنى ئېلىپ، پاسكىنا نەرسىنى ئۆزى چىقىرىۋېتىپ، قالغان نەرسىنى يېيىشچۇ كېرەك. ۋە شۇ قولنىڭكى ئۆزىنى يالىغاندىن كېيىن، مانا سىلاش ئاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. بۇنىڭ ئۈستىدىكى باب. نېمە بىلەن؟ بىلەن قول بىلەن. ئەمدى يالاپ بولغاندىن كېيىن سايىت دەيدۇ، بۇ قول مۇشۇ ھەممىنى سايىت دەيدۇ، ئەمدى ئەرەبچىدە. ئۇنى يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى يالاپ بولغان ھېچقانداق بىر يەردە ياغ بىر نەرسە قالمايدۇ. ئاندىن كېيىن قولىمىزدا مۇنداق، ئۇچانىسى ھازىر لۆڭگە دېگۈدەك، ئۇنچە بىلەن تۇرمۇش ئۇنداق بىر رەتكە كىرىپ نېمە قىلغان ۋاقىت ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن قولغا، نېمە قىلىش، ئۇنىڭغا مانا قولنىڭكى ياردىمى بىلەن ئۇ چاغدا سىلاش ۋە قەدەم، پۇتقا مەسىلەن، مۇنداق، مۇنداق سىلىۋېتىپ، ئۇنداق قىلسا قولىمىز ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. ۋە ئىككىسىنىڭكى باشقىسى، ئىككىسىنىڭ قولنى قولغا، مەسىلەن، مۇنداق، مۇنداق قىلىۋېتىپ، مۇنداق قىلىشىمىز ئۇ نېمە، ئۇ مانا دۇرۇس. شۇ چاغدا ئاندىن كېيىن، سىلاپ ئۇنداق قىلساق بولىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدەك ئۇنداق كىيىمىمىزگە ئۇ يەر بۇ يەر قىلمايمىز، قەغەزگە سىلايمىز. ياكى نېمە قىلىمىز، ياكى سىلاپ بولغاندىن كېيىن يۇيىمىز. بۇ تېخىمۇ نېمە ئۇ؟ بۇ يەردە ياخشى ئىش. بۇ يەردە ئاساسەن تازىلىق. تازىلىقنى ئاساسچۇ قىلىدۇ. يەنى پاكىزلىقنى. ئەگەر ئۇنداق قىلمىسا، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەرگە نېمە قىلمىسا، بۇ ياغ قولى بىلەن يالاپ بولسىمۇ، يەنە يۇقۇپچۇ قېلىپ قالغان گەپ. ئۇنىڭدىكى بۇ قولنىڭكى ئۆزى ئۇ يەردە تېخىمۇ، ئۇ يەر بۇ يەرنى تۇتسا، كىيىم ئەتسە، باشقا نەرسە ئەتسە، ياغ بولىدۇ، تېخىمۇ پاسكىنا بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار دەيدۇ؟ ئېتىڭلار دەيدۇ. ئېتىڭلار، ئۆزۈڭلار بولغان، ئۆزۈڭلار كىيىمى نېمە بولسۇن، پاسكىنا بولسۇن دېگەن گەپ. بىرىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار بىر يېمەكنى يەپ بولسا، سىلىمىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ بارمىقىنى ھەتتاكى يالىسۇن، ئۇ بىرىڭلار شۇ نېمىنى، بارماقنى. بارماقنى يالىغان قەدەر سىلاپچۇ قىلمىسۇن. ياكى يالاتتۇرسۇن، ئۇ ئادەم شۇ بارمىقىنى ئىككىنچى ئادەمگە يالاتتۇرسۇن. ئەگەر بالىۋاقىلىرى يوق، بىر كىشى قالسا، مانا يالاۋات دەپ، ئاندىن كېيىن نېمە قىلسۇن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن شۇ سىلىسۇن. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. يا ياغاچ، ياكى قەغەزگىمۇ، يا لۆڭگىگىمۇ مۇشۇنداق سىلاپچۇ قىلسۇن، دېدى، دەيدۇ. ئىككىنچى ھەدىس. كەب ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ كەب. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەيدۇ، ئۈچ دانە بارمىقى بىلەن. قاچانكى مانا يەپ تۈگەتسە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى يېمەكنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈچ دانە بارمىقىنى يالايتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى يالايتتى دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئەرەبىستان يو، مۇنداق، دىيانەت نېمىلەر بىر قەدەر كۈچلۈك يەردە ئۇنى ئېغىر ئالمايدۇ. ئەمدى باشقا يەرنىڭ ئۆزىدە بۇ يالاپ قىلسا، ناھايىتى بۇ ھېلىقى ئەخلاقسىز دەپ، بۇ ھېلىقى دىندىن يىراقلىشىپ كەتكەن ئادەم ئاشۇنداق قارايدىغان ئىشچۇ بار. ئەمدى ئۇنى قىلماي، ئەمدى يالاپ نېمە قىلماي، يەنە ئەنە شۇ ھېلىقى بىر نەرسە ئېتىش. ئەسلى يالاش كېرەك يەنە. يالىغاندىن كېيىن، ئاندىن كېيىن، بۇنىچۇ، ئىمكان بار، ئاندىن كېيىن يالاپ، ئاندىن كېيىن ئېتىش كېرەك. ئۈچىنچى ھەدىس، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، بارماق ۋە قاچىنى يالاشقىچۇ بۇيرۇدى. ۋە دېدى، جەزمەن سىلەر بىلمەيسىلەر، سىلىنىڭكى يېمەكلىرىڭنىڭكى قايسىدا باردۇر بەرىكەت. يەنى يەپ بولغان يېمەكتە بەرىكەت بارمۇ ياكى قېلىپ قالغان قاچىدىكى يۇقىدا ۋە قولۇڭدىكى يۇقىدا بارمۇ، سىز ئۇنى بىلمەيسىلەر. ئانداق بولغاندىكىن قاچاڭنى ۋە شۇ نېمىنى قولۇڭنى شۇ مۇشتاق نېمە قىلىڭلار، مانا ئۇنى شۇ يالاڭلار دەپ مۇشتاق شۇ دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. مانا بۇنىسى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە جابىر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى چۈشۈپ كەتسە بىر سىلىنىڭ بىرىڭنىڭكى لوقمىسى چۈشۈپ كېتىپتۇ. تاماق يەمەي دەپ قاچىدىن ياكى بولمايدۇ، داستىخاننىڭ سىرتىغا بىر يەر چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنى نېمە قىلسۇن؟ ئۇنى ئالسۇن. ھا، نېمىتى دەپ تاشلىۋاتماي. يوق قىلسۇن ئۇ ئادەم، ئانداق بىر نېمەسى بولدى، ئۇ شۇ يېمەك بولدى، يېمەك بولغان نەرسە ئەزىيەت، پاسكىنا. پاسكىنا بولغان يەرنى ئۇنى يوق قىلسۇن. ۋە يېسۇن شۇ قېلىپ قالغىنىچۇ يېسۇن. ۋە ئۇنى شەيتانغىچۇ قىلىپ قويمىسۇن، دەيدۇ. يەنى ئۇ يېمەك چۈشۈپ كەتكەن ئامانەتنى شۇنداق تاشلىۋاتقاننىڭ ئۆزى شەيتاننىڭكى نېمىسى بولغان بولىدۇ، يېمىكى بولغان بولىدۇ. شەيتانغا ياردەم قىلغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مېنى سىلىمىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ قولىنى مىندىل بىلەن، ھەتتاكى مېنى يالىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى بارماقلىرىنى نېمە قىلسۇن، مانا ئۇنىچۇ يالىسۇن. يالىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مىندىل، يەنى لۆڭگە بىلەن نېمە قىلسۇن، سىلىسۇن. چۈنكى بۇ ئادەم بىلمەيدۇ، ئۇ ئادەمنىڭكى يېمىكىنىڭ قايسى باردۇر بەرىكەت. يەپ بولغان يېمەكتىمۇ ياكى قولىدا قالغان يەنە يۇقىدىمۇ، بۇنى بىلمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن زادى يېمەكنىڭكى ئۆزىدە ھەر نېمە بار، ئۇ بەرىكەت بار. بەرىكەت زادى بىر يەردە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن يېمەكنىڭ ئۆزى بەرىكەت بىلەن يېگەن ۋاقتىمىز بەرىكەت قورسىقىمىزغا كىرسە تېخىمۇ ئوبدان بولىدىغان گەپ. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن شەيتان ھازىر بولىدۇ سىلىنىڭ بىرىڭلارغا ھەر قانداق ئىشىدا. سىلەر ھەر قانداق ئىش قىلماقچى بولساڭلار، ناماز ئوقۇڭلار، قۇرئان ئوقۇڭلار، ياكى ئىش قىلىڭلار، يا تەبلىغ قىلىڭلار، ياكى ھەر قانداق بىر ئىش قىلىمەن دېگەندىن كېيىنلا شەيتان شۇ يەردە ئۈنۈپ بولىدۇ. مانا ئۇ ئادەمنىڭ ئىشىنىڭ ھەممىسىگە ھازىر شۇ ئۈنىدۇ، ھازىر بولىدۇ. ھەتتاكى ھازىر بولىدۇ بۇ شەيتان ئۇ ئادەمگە، ئۇ ئادەم يېمەك يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھازىر بولىدۇ. قاچانكى چۈشۈپ كەتسە سىلىنىڭ بىرىڭلارنىڭكى لوقمىسى، يەنى ئاغزى ئالماق يېمەكچى بولغان بىر لوقما گۆشنىڭكى يا ناننىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنىچۇ ئالسۇن تاشلىۋاتماي. شۇنىڭ بىلەن شۇ بىر دانە لوقمىدا بولغان ئاشۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتسۇن؟ يوق قىلىۋاتسۇن. ئۇنى يوق قىلسۇن. ئاندىن كەپ قالغىنىچۇ يېسۇن. ۋە ئۇنى شەيتانغا تەرك ئەتمىسۇن. قاچانكى شۇ بىرىڭلار يېمەك يەپ بولغان بولسا، مانا ئۆزىنىڭكى بارمىقىنىچۇ يالىسۇن. چۈنكى بۇ ئادەم بىلمەيدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى يېمىكىنىڭكى قايسى باردۇر بەرىكەت بار، بۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يېمەك شۇنداق ئەكەلگەندىن كېيىن ھەممىسىنىڭكى ئىچىدە نېمە بار، ئۇ يەردە بەرىكەت بار. ئۇ بەرىكەت يەپ بولغاندىمۇ ياكى قولىنىڭ يۇقىدىمۇ ئۇنى ئۇقمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى يېمەكنى يەپ بولغاندىن كېيىن مانا سىلاشتىن بۇرۇن ئۇنىچۇ يالاۋاتسۇن. ئۇنىمۇچۇ قورسىقىچۇ كىرىپ كەتسۇن دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى يېسە بىر يېمەكنى، مانا يالايتتى ئۆزىنىڭكى بارماقلىرىنى ئۈچ قاتار. يەنىچۇ نېمە قىلدى؟ يالايتتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى چۈشۈپ كەتسە سىلىنىڭكى بىرىڭنىڭكى لوقمىسى، چۈشۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مانا شۇ لوقمىدىن ئەزىيەتنىڭ ئۆزىنىچۇ يوق قىلسۇن. ۋە قېلىپ قالغىنىچۇ يېسۇن. ئۇ يېمەك چۈشۈپ كەتكەن يېمەكنىڭ ئۆزى شەيتانغا قىلىپ قويمىسۇن. دەيتتى. ۋە بۇيرۇتى بىزنى شۇكى، نېمە قىلغايمىز بىز؟ سىلىغايمىز بىز. يەنى قەسئەنى. مانا يا قاچىنىڭ ئۆزىنى، مانا نېمە قىلغايمىز؟ ئۇنى سىيرىغايمىز. يەنى سەلتە ياسا دېگەن پاك، قىلىچنىڭكى ئۆزىنى تارتىپ شۇنداق قىلىپ بولغاندىن كېيىن سەلت دەيدۇ، يەنى. سەلت دېگەن گەپنىڭ ئۆزى شۇ قىلىچنى تارتىپ بولغان ئاپئاق بولغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ سەلت دەيدۇ. يەنى بۇيرۇتى بىزنى شۇكى، ئاپئاق قىلغايمىز بىز قاچىنى. بۇنى بۇيرۇتتى. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلەر بىلمەيسىلەر، سىلىنىڭكى يېمەكلىرىڭنىڭكى قايسىسى باردۇر بەرىكەت. سىلەر بۇنى بىلمەيسىلەر. ئانداق بولغاندىن كېيىن، مەن يېمەك يەپ بولدۇم، قورساق تويدى دېمەڭ. قالغان يەنە يۇقىنى قىلىپ قويماڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقىنىڭكى ئۆزىنىمۇ سىلەر نېمە قىلىڭلار؟ مانا ئۇنىچۇ يەڭلار. ئۇنى يالاپچۇ، مۇشتاقچۇ قىلىڭلار دېدى دەيدۇ. سەئىد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق جەزمەن بۇ سەئىد سورىدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مەن تەرەت سۈيىدىن، تەرەت ئېلىش ھەققىدە تەرەت سۈيىدىن سوراپتۇ، ئانداق بىر نەرسىكى ئوت سېلىدۇ. يەنى ئوت سىلاپ، يەنى ئوت ئارقىلىق مانا ئىسسىتىلىدىغان سۇنىڭكى ئۆزىدىن بىز تەرەت ئالساق بولامدۇ، بولمامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەپتۇ، ياق، ئالساڭ بولمايدۇ. چۈنكى جەزمەن بولغان ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا تاپالمايتتۇق. مەن بۇنداق بىر يېمەكنىڭكى ئوخشىشىنى مەگەر ئاز نېمە قىلدۇق، تاپتۇق. ۋە قاچانكى تاپساق بىز شۇ يېمەكنى بولمايتتى، بىز ئۈچۈن مىندىل بولمايتتى. مىندىلچۇ مانا قوللايدىغان لۆڭگىلەرچۇ بولمايتتى. مەگەر بىزنىڭ ئالىقىنىمىز ۋە بىزنىڭكى قوللىرىمىز ۋە بىزنىڭ قەدەملىرىمىز بولاتتى. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز قولىمىزنى يۇيىمىز دەيدىغان بۇنداق ئىشنىچۇ قىلمايتتۇق دەيدۇ ئەمدى. ۋە ئاندىن كېيىن ناماز ئوقۇيتتۇق ۋە تەرەت ئالمايتتۇق. مانا ناماز ئوقۇپ تەرەت ئالمايتتۇق. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر تەرەت ئىسسىتقان سۇنىڭكى ئۆزىدە ئۇنداق بىر يۈز كۆزۈڭنى يۇيۇپ تەرەت ئېلىپ ئۇنداق قىلساڭ بولمايدۇ دەپتۇ. بۇ مۇشۇ ئادەمنىڭكى نېمىسى ئۇ كۆز قارىشى ئەمدى. شۇ تائامنىڭ ئوخشىشىنى تاپالمايتتۇق. يەنى ھازىر يەۋاتقان تائامنىڭ ئوخشىشى يوقتى بىزگە. مەگەر ئاز تاپتۇق بىز. ئۇنى تاپساق بىز ئۈچۈن نېمە بولمايتتى، يەپ بولغان قولىمىز ئېلسەك ئۇنداق ئىش بولمايتتى. يا قولىمىزغا يېتىتتۇق، يا نېمىمىزگە ساۋايت، يەنى پاچاقلىرىمىز، قوللىرىمىزغا، ئالىقانلىرىمىزغا، پۇتلىرىمىزغا مۇشۇنداق نېمە قىلدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا بۇنىڭدىن شۇ سورايتتۇق دەيدۇ. شۇنى تاپتۇق، شۇنى سۈركەيتتۇق دەيدۇ. بابۇ تەكسىرىل ئەيدى ئەلەت تائام. بۇ يېمەككە قوللارنى جىق قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا يېمەك يېگەن ۋاقتىمىزدا ھەممە ئادەم ئۆزى ئايرىم-ئايرىم يېۋالماي، ھەممە ئادەم بىر يەرگە كېلىپ قوللارنى جىق قىلىپ، ئاشۇ يەردە ئوپچە ئولتۇرۇپ مۇشۇنداقچۇ يېيىشچۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى ئادەمنىڭكى يېمىكى ئۈچ ئادەمگىچە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ئۈچ ئادەمنىڭ يېمىكى تۆت ئادەمگىچە يېتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، سىز بىر يېمەك يېمەكچى بولسىڭىز، ئىككى كىشىلىك ھازىرلانغان بولسا، يەنە ئاپىرىپ، يەنە ئۈچىنچى ئادەمگە يېتىدىكەن، يەنە بىر ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ ئۈچەڭلا يەڭلار. يەنى نېمە قىلىڭلار؟ قورسىقىڭلار ھەددىدىن زىيادە بەك تويغۇزۇپ، ئۇنداق قىلماي ئاددىي ساددا ياشاپ، قورسىقىڭ تويغۇدەك بولسىچۇ بولدى. مانا ئۈچ ئادەم يەتكۈدەك ئۇنداق بىر يېمەكنىچۇ يېمەڭلار. يەنى ئازراق ئازراقچۇ يەڭلار. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا، ئاڭلىدىم دەيدۇ. بىر ئادەمنىڭكى يېمىكى ئىككى ئادەم يېتىدۇ. مۇنداق قانائەتچان. ئەسلى مۇشۇنداق قانائەتچان بولۇش كېرەك. ئاچ كۆز بولماي، ۋاي كېلىۋەپتۇ دەپ ئاپپىلا، شاپپىلا قىلىپ يېمەي. ئاي، بىر كىشىلىك ئەكەلگەن بولسا، يەنە بىر ئادەم كېلىپ قالغان بولسا، بىللە يەيلى دەپ، ئەگەر يېگۈڭ كېلىپ قالسىمۇ، سەل ئاچ. يەنى ئۇنى يېرىمىنى يېگۈدەك مۇشۇنداقچۇ قىلىڭلار. مۇشۇنداقچۇ قويۇڭلار. ئىككى ئادەمنىڭكى يېمىكى تۆت ئادەمگىچە يېتىدۇ. تۆت ئادەمنىڭ يېمىكى سەككىز ئادەمگىچە يېتىدىغان گەپ. مانا مۆمىن دېگەن مۇشۇنداق ئاچ كۆز ئەمەس. ھە، ئۇنىڭدا قانائەتچان، سەبرچانچۇ بولىدۇ. يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە يېمەكنى ئازراقراق، يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، مانا بۇ نېمە بارمۇ يەنە؟ ۋاي، يەنە يېمەك بارمۇ دېگۈدەك ئاشۇنداقچۇ يېيىش كېرەك. ھەددىدىن زىيادە يەپ، يەنى كاپپىلا، شاپپىلا قىلىپ مۇنداقچە يەپ، ئاندىن كېيىن، ۋاي، سېمىزلەپ كەتتىم دەپ، ئاندىن كېيىن دارىنى بىر يەپ، ئۇنىڭدىن كېيىن ئاغرىپ قالدىم دەپ، دوختۇرغا بىر يۈگۈرۈپ، دارىنى پۇلغا بىر يەپ، زەرەرنىڭ ئۈستىگە زەرەر بولىدۇ. ھەددىدىن زىيادە يېيىۋېلىش، مانا بۇ ئاساسەن يېمەكنىڭكى كۆپ يېيىۋېلىشتىن ئاساس كېسەل مۇشۇ يەردىن چىقىدۇ. ھەممىمىزگە مەلۇم. ئۇ يېمەكنىڭ ئۆزىنى قورسىقىمىز تويغۇدەك، يەنە بارمۇ دېگۈدەك يېسەك بولۇۋېرىدۇ. چۈنكى بەدىنىمىزنىڭكى ئۆزى ئاللا تائالا ئاشقازىنىمىزنى ئاشۇنداق ياراتقاندىكىن، شۇ يەرگە سىققۇدەك يېمەكنىڭكى ئۆزىنى يېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يېمەكنىڭكى ئىچىدىكى ۋىتامىن ۋە ماددىلارنىڭ ئۆزى مانا شۇ بەدىنىمىزدىكى ھەممىگە يېتىدىغانغا، ئۇنى مىجىپ، ئېزىپ قىلىدىغانغا ئاشقازىنىمىز بار. مانا ئاشقازىنىمۇ ئۇ يەرگە يېتىدۇ. يەتكۈزۈپ بەرسە بولدى. يېيىشتىن مەقسەت بۇ يەردە نېمە قىلىش؟ بەدىنىمىز مانا ئۆلۈپ قالماي، ئۆزى راھەت. يەنى مۇنداقچۇ مېڭىش كېرەك. مانا مېڭىش كېرەك بولغان بولغاندىكىن ئۇنى ئوشۇق يەۋالساق، ئۇ ھېلىقى بەدەننىڭكى شەكلى سەل قىسىق مۇشۇنداق تۇرسا، ئۇ ئاشقازاننى ئۆزى ئېزىپ، بېزىپ قىلغۇچە ئۇنىڭكى ھەر بىر ئەزانىڭكى ئۇ ئاشقازان نېمىدىن، يېمەكتىن ئالىدىغان ھېلىقى ماددىلىرى غىزانىڭكى ئۆزى مەلۇم دەرىجىدە ئالىدۇ. ئۇنىڭدىكى مەلۇم دەرىجە ئالغاندىكىن بۇ ئاشقازان ھەرقانچە ئېزىپ ئۇ يەرگە ئەۋەتىپ بەرسىمۇ ئۇ توشۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە تۇرۇپ قالىدىغان گەپ. تۇرغاندىن كېيىن يانىدا چىقىپ، ئاندىن كېيىن ئوشۇق بولۇپ، ئاندىن كېيىن ئارقىدىن چىقىدىغان گەپ. بۇ ئوشۇق، ئوشۇق جاپا. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردىكى ئەزالارنىڭ ئۆزى، نورمال ماڭىدىغان ئەزانىڭ ئۆزى ئۇنىڭ ئىچى بىر مۇنچە نەرسە تىقىلىپ قېلىپ، ئۈچەيلىدە ئاندىن كېيىن قورساق يوغىناپ، ئۇ نەرسە ئىشتىك چىقماي، ئاندىن كېيىن ۋاي سەمرىپ كەتتىم دەپ، ئاندىن كېيىن يەنە نېمە يەپ، ۋاي مۇشۇنداق يېسەم بولدى دەپ ئاغرىپ كېلىپ، ئاندىن دوختۇرغا چىقىپ جاپا تارتىدىغان گەپ. مانا ئەسلىدە يېمەكنى مەن مۇشۇنداق ئىككى ئادەم يەنە بىر ئادەم يەنە ئىككى ئادەم يېمەكىڭلار. يەنى شۇنچىلىك يېيىش كېرەك. يەنى ئىككى ئادەم يەتكۈدەك مۇشۇ، بىر يېمەك بولغان بولسا، ئۇنى يېرىمىنى يەپ، ئازراقچە قويۇپ قويۇپ، يەنە ئىككىنچى بىر ئادەم، بۇرادىرىمىز يېسۇن دېگەندەك مۇشۇنداقچە بولۇشى كېرەك. يەنە ھەينى ئازىپ قالدى دەپ، يەنە ئارقىلاپ بىردىن، ئىككىدىن، ئاشۇ بالا شۇنچە دەپ ئۇنداق ئىش بولمايدۇ بۇ. بالا. ھازىرقى زاماندىكى يېڭىدىن مانا مۇشۇ توقچىلىقتا كېلىۋاتقان كېسەللەرنىڭ تۈرى ناھايىتى نېمە ئۇ جىق ئەمدى. باب آداب الشرب وأسباب التنفس ثلاثا خارج الإناء وكراهية التنفس في الإناء واستحباب إدارة الإناء على الأيمن فالأيمن بعد المبتدئ. مانا بۇ سۇ ئىچىشنىڭكى ئاداب ئەخلاقىنىڭكى بابىدۇر. شۇرب. شەرەبە يەشرەبۇ شۇرب دەيدۇ، سۇ ئىچتى دېگەن گەپ. ئەمدى يۇقىرىدا بىز يېمەك يېيىشنىڭكى ئاداب ئەخلاقى دېگەن بىر بابنى ئوقۇدۇق. مانا يېمەكنى يېگەن ۋاقتىمىزدا ئاشتاقچۇ يەيمىز. يەپ بولغاندىن كېيىن قانداق قىلىمىز؟ يېيىشنىڭ ئالدىدا نېمە دەيمىز؟ مانا قولىمىزنى يۇيۇپ، ھاكازا دەپ، بىسمىللا دەپ، ئوڭ قولدىن يەپ، مانا ئوڭ ئالدىمىزدا يەپ، مۇشتاقچۇ قىلىمىز. يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا بۇ قولىمىز يەيدىغان يېمەك بولۇپ قالسا، ئۇنى مانا، نېمە قىلىشتىن بۇرۇن مانا يالاپ ئىمكان بار. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئېتىپ ياكى يۇيۇپ، دۇئا قىلىپچۇ نېمە قىلىمىز، ئۇ يەرگە قايتىمىز. ئەخلاق بۇ. ئەمما سۇ ئىچكەن ۋاقتىمىزدىمۇ، سۇنى ئىچكەن ۋاقتىمىزدىمۇ بۇنىڭ نېمىسى بار؟ ئاداب ئەخلاقى بار. بۇ سۇنى ئالدىم كەلدى دەپ گوپ، گوپ، گوپ ئىچمەي. بۇنىڭغا قارىتا مانا ئىسلام دىنىمىز بەكىتىپ بەرگەن بىر ئۇسۇل، بىر پىرىنسىپچۇ بار. شۇ بويىچە قىلىشچۇ كېرەك. ۋە تىنىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر، ئۈچ قاتار قاچىنىڭكى سىرتىغا. مانا قاچىنىڭ سىرتىغا ئىچكەن ۋاقتىمىزدا ھەممىنى ئېپلا تۆگىدەك، ئېشەكتەك ئېپلا گۇپپىتى ئىچمەي. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش؟ ئەڭ ئاز ئۈچ قاتار. ئالدىرىماي، ئالدىرىماي. تىنغان ۋاقتىمىزدا تىنىقنىڭ ئۆزىنى ئاغزىمىزدىكى قاچىنىڭ ئىچىگە قىلماي. چۈنكى ما تىنىقنىڭكى ھەممىمىزگە مەلۇم. تىنىقنى تىنغاندىن كېيىن ئۇ چىققان تىنىقنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ كاربون ئوكسىد. بۇ پاسكىنا. بۇ بەدىنىمىزدىكى سېسىپ قالغان نەرسىنىڭكى پۇرىقى ئانىڭ سىرتقا چىقىدۇ. ئاندىن ئۇنىڭكى بۇ نەرسىنىڭ ئۆزى سۇغا، ئۇ قاچىنىڭ ئىچىگە نېمە قىلدۇق دېگەن گەپ، نېمە دېگەن گەپ ئەمدى ئۇ؟ تىندۇق دېگەن گەپ، مىكروب، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ۋىرۇس دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى بىز قاچىغا سۇغا تاشلىدۇق دېگەن گەپ. ئۇنى بىز ئىچسەك، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ كېسەل بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قانداق قىلىشىمىز كېرەك؟ تىنغان ۋاقتىمىزدا ئالدىرىماي ئىچىپ، تىنغان ۋاقتىمىزدا مانا قاچىنىڭ سىرتىغا تىنىپ، پۈۋلەپ، ئاشتاقچۇ قىلىشىمىز كېرەك. ۋە يەنە نەپەس ئېلىشتىكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر قاچىغا. قاچىنىڭ ئىچىگە نەپەس دەپ، ئاشۇ نەپەسنىڭ ئۆزىنى قاچىنىڭ ئىچىگە كىرىشى مەكرۇھ. ۋە قاچىنى مانا ئىدارە قىلىشنىڭكى مۇستەھەب، ئايلاندۇرۇشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. كىمگە؟ ئوڭ تەرەپكە. مانا بەزىدە بىر قاچىنى ئىچىپ بولغان بولسا، بۇ قاچىدىكى سۇنى يەنە بىر ئادەمگە بەرگەن بولسا، قانداق قىلىش كېرەك؟ ئوڭ تەرەپتىن باشلاش كېرەك. ئاندىن كېيىن ئوڭ تەرەپتىن نېمە قىلىش كېرەك؟ باشلاش كېرەك. باشلاش كېرەك. كىمدىن كېيىن؟ يېڭىدىن باشلانغان ئادەمدىن كېيىن. يېڭىدىن باشلانغان ئادەم كىمدىن باشلىغان بولسا، بىز ئوڭ تەرەپتىن باشلايمىز. باشقا باش ئادەمدىكى ئوڭ تەرەپتىن شۇ نېمە قىلىش كېرەك؟ باشلاپ، ئاز سۇنىڭكى ئېشىپ قالغىنىنى مانا مۇشۇنداق، مانا مۇشۇ رىتىم بىلەن مۇشۇ ھېلىقى، مۇشۇ شەكىلدە بېرىشى كېرەك ئەمدى. مۇشۇ قاتار بويىچە بېرىش كېرەك. بىرىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىچتى پەيغەمبىرىمىز مانا نېمىدە سۇنى ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچ قاتار تىنىتى دەيدۇ. بىرلا ئالغان غو ئىچمەي، ئۈچ قاتار تىنىپ ئىچتى، ئەڭ ئاز. بىر ئىچىۋېتىپ، يەنە بىر تىنىۋېتىپ، يەنە بىر ئىچىپ. چۈنكى يېمەك بولسۇن، سۇ بولسۇن، بۇ ئالدىرىماي ئىچىشنىڭ جىق پايدىسى بار. مۇتتەپەقۇن. يەنى تىنىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچىنىڭكى سىرتىغىچۇ تىنىتى، ئىچىگىچۇ تىنمايتتى دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، ئىككىنچى ھەدىس. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىچمەڭلار سىلەر بىردە لا تەشرەبۇ ۋاھىدەن كەشۇربىل بەئىرى. مانا ئىچمەڭلار سىلەر بىر قېتىملا. نېمە ئوخشاش؟ تۆگىنىڭ ئىچكەن ئوخشاش. يەنى ئالدىڭغا كەلگەن سۇنى ئاپىرىپ گوپ سەيلەك تۆگە ئىچكەندە بىراقلىچۇ بىر قېتىم ئىچمەڭلار. ۋەلىكىن ئىچىڭلار سىلەر ئىككى قاتار، ئۈچ قاتارچۇ ئىچىڭلار. ۋە سىلەر ئاتاڭلار. يەنە نېمە قىلىڭلار؟ بىسمىللا دەڭلار. قاچانكى سىلەر نېمە قىلساڭلار، ئىچسەڭلار. ئىچكەن ۋاقتىمىزدا قانداقكى يېمەك يېگەن ۋاقتىمىز بىسمىللا دېگەندەك، سۇ ئىچكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىسمىللاھىررەھمانىررەھىم دەڭلار. ۋە ئىچىپ بولغاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ ئاللاغا ھەمد ئېيتىڭلار. قاچانكى سىلەر مېنى نېمە قىلساڭلار، كۆتەرسەڭلار. يەنى سۇنى كۆتۈرۈپ، ئەمدى بۇ يەردە ئەمدى ئىچىپ بولدۇمغۇ دەپ، مۇشۇنداق قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، تۈگىتىپ بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بىز نېمە دەيمىز؟ ئاللاغا ھەمد ئېيتىپ، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەتئەمەنا ۋە سەقانا ۋە جەئەلەنا دەپ، مۇشۇ دۇئانى شۇ قىلىڭلار ئەگەر ئىمكان بولسا. مانا بۇ ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايىتى دېدى، ئىمام تۇرمۇزى ھەدىس ھەسەن دېدى. ئەمدى ئۈچىنچى ھەدىس. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى توستى شۇكى، تىنىلغاي قاچىغا. يەنى نېمىگە؟ شۇكى تىنىلغاي قاچىنىڭ ئۆزىگە. مانا قاچىنىڭ ئۆزىگە، سۇ ئىچكەن قاچىنىڭ ئۆزىگە تىنىپ، شۇ سۇنىڭ ئۆزىنى يەنە ئىچىپ بۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ توستى. يەنى ئاۋۇيەت دېگىنىمىز شۇ. تۆتىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى بىر سۈتنىكى جەزمەن ئارىلاشتۇرۇلغان ئىدى، ئۇ سۈتنى سۇغا. سۇغا ئارىلاشتۇرغان بىر سۈتنى ئەكىپتۇ، كەلتۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوڭ تەرىپىدە بىر ئەرابىي بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سول تەرىپىدە ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى. ئىچكەندىن كېيىن بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرابىيغا بەردى. يەنى ئوڭ تەرىپىدە تۇرغان، يا بۇ ئەرابىي سەھرادىن كەلگەن دېمەستىن، مانا ئاش ئادەمگە مانا توغرا مۇئامىلە قىلىپ، ئادالەت شەكلىدە مانا شۇنىڭغىچۇ بەردى ئىچىپ بولغاندىن كېيىن. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قالغانلىرىغا ئەبۇ بەكرى سول تەرەپتە بولغاندىن كېيىن، ئەيمەن پەل ئەيمەنە. ئوڭدىن باشلايمەن، ئوڭدىن باشلايمەن. ياكى باشلاڭلار سىلەر، سۇنى ئىچىپ بولۇپ قالغان ۋاقتىڭىزدا ئوڭ تەرەپتىن باشلاڭلار، ئۇنىڭدىن ئوڭ تەرەپتىن باشلاڭلار دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا مەن ما ئەرابىيغا بەردىم، ئانداق بولغاندىن كېيىن، ھەي ئەبۇ بەكرى كۆڭلۈڭ مۇنداق بولمىسۇن دېگەن گەپ. شىبە دېگەن گەپ، خۇلىتە دېگەن گەپ، ئارىلاشتۇرۇلدى دېگەن گەپ. بەشىنچى ھەدىس. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈردى بۇ زاتقا بىر ئىچىملىكنى. ئىچىملىك كەلتۈرگەندىن كېيىن پەيغەمبەر بۇ ئىچىملىكنى نېمە قىلدى؟ ئىچتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوڭ تەرىپىدە بىر غۇلام بار، كىچىك بالا باركەن. سول تەرىپىدە موي سۈپەتلەر، چوڭلار باركەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئوڭ تەرىپىدىكى غۇلامغا، ئايا، رۇخسەت بېرەمسەن ماڭا، شۇكى بەرگەيمەن، مالىغا ما ئىچىپ بولغان سۇنىڭ ئۆزىنى ما سول تەرەپتىكى چوڭلارغا بېرەيمۇ؟ شۇنىڭغا رازى بولامسەن، رۇخسەت بېرەمسەن دېگەندىن كېيىن، دېدى ھېلىقى غۇلام. مانا بۇ يەنە بىر رىۋايەتتە ئابدۇللا ئىبن ئابباس ئىكەن. دېدى ھېلىقى غۇلام، ياق، قەسەم ئاللاغا مەن بەرمەيمەن، ئىختىيار قىلمايمەن، مېنىڭ نېسىپىم سىلىدىن بولغان نېسىپنىڭ ئۆزى. مېنى ھېچقانداق بېرىشكە مەن ئىختىيار قىلماي بەرمەيمەن ئۇنىڭغا، مېنىڭ ھەققىم مەن سىلىدىكى ئالغان، بۇنى ھېچقانداق بەرمەيمەن، دېدى. دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىشىتىپ بەردى. بۇ سۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۇ ئادەمنىڭ قولىغىچۇ بەردى، ئۇ غۇلامنىڭ قولىغىچۇ ئىشىتىپ، مېنى سۇنۇپ، نېمە قىلدى؟ بەردى، ئىچە ئەمىسە دەپ، مۇشۇنداق چۇ بەردى. تەللە دېگەن گەپ، مانا ھېلىقى تۇلۇل، يەنى مۇشۇ ھېلىقى سۇنۇپ بەردى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە تەللەھۇ دېگەن گەپ ۋەزەھۇ. بۇ غۇلام، ئۇ غۇلام ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى قويدى دېگەن گەپ شۇ سۇنى، يەنى بەردى دېگەن گەپ. بابۇ كاراھەتى شۇربى مىن پەمىل قىربەتى ۋە نەھۋىھا. ۋە بايانۇ ئەننەھۇ كاراھەتۇن تەنزىھۇ، كاراھەتۇ تەنزىھىن، لا كاراھەتۇ تەھرىمىن دەيدۇ. مانا بۇ سۇنى ئىچىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىدىن؟ چېلەكنىڭكى ئاغزىدىن. ۋە چېلەككە ئوخشايدىغان قاچىلارنىڭ ئاغزىدىن ئېپلا، قازى شۇنداق قىپلا ئىچىش نېمە ئۇ مەكرۇھ. چۈنكى ئۇ چېلەك، ئۇنىڭدىن باشقا داس، ئۇنىڭدىن باشقا، چوڭ كوزا دېگەندەك بۇنداق نەرسىنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ باشقا ئادەملەرنىڭكى نېمىسى بار، ئىچىدىغان ھەققى بار. ئاندا ئۇنى بۇ ئادەم ئۇ يەردە ئىچىپ قالسا، بۇ ئادەمنىڭكى تىلىنىڭكى تۈكۈرۈك ئاغزىنىڭ يۇقى ئىچكەن سۇ قېلىپ قالمامدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ سۇنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھازىرقى ئايرىلىپ كەتتىغۇ. مانا ئۇ سۇنىڭكى ئۆزىنى بىز ئايرىم قاچىغا، مانا ئېلىپ بۇنداق نېمە قىلىشىمىز كېرەك، ئىچىشىمىز شۇ كېرەك. ۋە شۇنىڭ بايانىكى جەزمەن، مانا شۇ قاچىنىڭكى ئاغزىنىڭكى ئۆزىدىن، چېلەكتەك، داستەك، مانا ئاشۇ قاچىنىڭكى ئۆزىدىن ئىچىشنىڭكى مەكرۇھ تەنزىھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر، ئەمەس، مەكرۇھ تەھرىم ئەمەس. يەنى ھارام دەرىجىدىكى مەكرۇھچۇ ئەمەس. ئەمما ئۇ نېمە؟ تەنزىھ. يەنى ئۇ يەردە پاكىزلەش. يەنى ئۇ، قاچىنىڭكى ئۆزىنى ئاغزىنى ئىچمەڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزى نېمە قىلمىسۇن، پاسكىنىپ قالمىسۇن، پاكىز بولسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى توسقان گەپ. بۇ ئانچە بەك ئېغىرچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى سەئىد توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سۇغۇلانىڭكى ئۆزىنى يۇمشىتىشنى. ئىختىناس دەيدۇ، خۇنسا دېگەن گەپ، يۇمشاق دېگەن گەپ، يەنى ئەر كىشىنىڭ ئۆزىنى، يەنى، ئاياللار بولغان ئەر كىشىلەرنىڭ ئۆزىنى ئەرەبتە مۇخەننەس دەيدۇ، خۇنسا دېگەن يۇمشاق دېگەن گەپ، يەنى پۈتۈن بەدەن ھەممىسى يۇمشاق دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئاۋۇ سۇغۇنىڭكى ئاغزىنىڭكى ئۆزىنى يۇمشىتىپ، يەنى ئۇنىچۇ ئېچىپ ياكى ئۇنى سۇندۇرۇپ، مۇنداق بىر سۇ ئىچىشتىن نېمە قىلدى؟ توستى. يەنى شۇكى سۇندۇرۇلغان شۇ سۇغۇلانىڭكى ئاغزىلىرىنى. ئەسقىيەتۇن دېگەن سىقائۇننىڭكى جەمئىسى بولىدۇ. يەنى شۇ ھېلىقى سۇغۇلانىڭكى ئاغزىنى سۇندۇرۇشنى نېمە قىلدى؟ سۇندۇرۇپ، ئۇنى ئېچىپ، ئۇنى ئىچىشنى توستى. ۋە ئۇنىڭدىن نېمە قىلغاي؟ ئۇنى ئىچكەي. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. بۇدا ئىچكىچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئىچىدىكى سۇغىدا ياكى قىربىدە. ئەمدى سۇغا دېگەن گەپ ساقاۋۇن، ساقا ياسقى دېگەن سۇغا دېگەن گەپ. يەنى بىر سۇ ئىچىدىغان قاچىنى سىقا دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە قىربەت دەيدۇ، قىربەت دېگەن گەپ. بۇ چېلەك، يەنى، چېلەككە ئوخشايدىغان. ئۇ چاغدا چېلەك يوققۇ، چېلەككە ئوخشايدىغان ياغاچ قاچىلار بار، يوغان. مەسىلەن، بىر ئادەم كۆتەرگۈدەك، سۇ ئېلىپ كۆتۈرىدىغان قاچىنىڭ ئۆزى قىربەت دەيدۇ. مانا بۇ قىربەتنىڭكى ئۆزىدىن، يەنى چېلەكنىڭكى ئۆزىدىن ياكى سۇ قاچىنىڭكى ئۆزىدىن ئۇنى ئايرىم بىر، ئىچمەستىن، ئاشۇنىڭدىن ئىچىشتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دەيدۇ. چۈنكى ئاۋۋال دېگىنىمىزدەك، ئەگەر ئۇنىڭدىن ئىچىپ قالسا، قالغان ئادەم قاراپ تۇرسا، يا قالغان ئادەم، ئادەمنىڭكى، مەسىلەن، ئۇ ھېلىقى ئاغزى نەم، ئۇ يەرگە سۇغا ئۇ يۇقىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈكۈرۈكىمۇ يۇقۇپ قېلىش ئېھتىمالى بار. ئۇنداق ئۇ سۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەم باشقا ئادەمگە نىسبەتەن ئوبدانچۇ بولمايدۇ. ئۇممۇ سابىتتىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئايال مانا كەبشە ئىدى. سابىتنىڭكى قىزى ئىدىكى، ھەسسان ئىبن سابىتنىڭكى سىڭلىسى ئىدى. رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئەنھا. دېدى بۇ ئۇممۇ سابىت. كىردى بىزنىڭ ئۈستىمىزگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىردى، پەس ئىچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئېسىقلىق بىر، چېلەكنىڭكى ئاغزىدىن نېمە قىلدى؟ سۇچۇ ئىچتى. بەس قوپتۇم مەن. شۇ پەيغەمبەر شۇ چېلەكنىڭكى سۇغىنىڭكى ئاغزىغىچۇ قوپتۇم. بەس ئۇنىڭدىكى مەن ئۇنى قالدىم، كېسىۋالدىم دەپتۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن كېسىۋالدى؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇبارەك ئاغزى ئاياغ تەگكەندىن كېيىن، مانا شۇ ئېتىبار بىلەن ئايالنىڭ ئۆزى بۇنى بىلگەندىن كېيىن، تەبرىك، ئاغزى يەتكەن يەرنىڭ ئۆزى ئاشتاقچۇ يوقاپ كەتمىسۇن دەپ، مانا بۇ يەردە ھۆرمەت قىلىپ، ئۇنىڭ تەبەررۇكەن ئاشتاق كېسىپ ئېلىۋېتىپتىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يۇقىرىدا ئۇنداق ئىچمىسۇن دېدى، مانىدا ئىچسۇن دېدى. ئۇ نېمە، ئۇمۇ دۇرۇس. مامۇ نېمە، شۇنداق بىر ئىچىش توغرا كېلىپ قالغان ۋاقتىمىزدا بۇمۇچۇ ئىچسىچۇ دۇرۇس دەيدۇ. ۋە شۇ مەستۇر مانا كەستى، ئۈزۈۋالدى بۇ ئايال بۇ شۇ سۇغىنى. نېمىشقا؟ ساقلىۋالسۇن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىنىڭكى ئورنىنى. ساقلىۋالسۇن ۋە ئۇنى ئۈچۈن تەبەررۇكەن، تەبەررۇك قىلسۇن ۋە ئۇنىڭكى ئۆزىنى مانا خار بولۇپ كېتىشىنى ساقلاپ، مۇشۇنداقچۇ قىلغان. ئەگەر ئۇ يەردە ئايالنىڭ ئۆزى ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغدا ئايالنىڭ ئۆزى خار بولۇپ، ئۇ چاغدا شۇ ۋەيران بولىدۇ. شۇڭا مۇشۇنداقچۇ كېسىۋالغان دەيدۇ. مانا بۇ ھەدىس مەھمۇلدۇر، دۇرۇسلۇقنى بايانلىغان. يەنى دېمەك، قاچىنىڭكى ئۆزىنى، يەنى چېلەكتەك ئاشتاق قاچىنىڭ ئۆزىنى ئۇچان ئۆزىدە، ئۇ ئايرىم قاچا ئالماستىن ئاشتاق ئىچسىمۇ بۇ دۇرۇس. ئەمدى ئاخىرى باشتىكى ئىككى ھەدىس ئەپزەلنىڭ بايانى. يەنى ئەپزەلكى، سىز ئۇنىڭدا يەنە يوغان قاچىنى ئۆزىدە ئاپىرىپ ئاغزىغا تىقىپ ئىچمەڭ. ئۇ قانداق قىلىڭ؟ ئايرىم بىر قاچىنى ئايرىم-ئايرىمچۇ قوشۇپچۇ ئىچىڭ. بۇ نېمە ئۇ ئەپزەل؟ ئەمما ئۇنداق قىلمىسىڭىز بولىدۇ دېگەن گەپ. ئەپزەل ۋە ئەكمەلنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بايانىدۇر دەيدۇ ئەمدى. بابۇ كاراھىيەتىن نەفخى فىششەرابى. بۇ ئىچىملىككە، ئىچىدىغان سۇغا پۈۋلەشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. يەنى سۇ ئىچكەن ۋاقتىدا سۇغا پۈۋلەپ، تىنىپ مۇنداق قىلىش مەكرۇھ. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مانا سۇ ئىچىدىغان ئاش قاچىغا نېمە قىلىشتىن، مانا پۈۋلەشتىن بۇنى توستى. توسقاندىكى دېدى بىر ئادەم، ئەل قازات ئەراھا فىل ئىنا. پاسكىنا نەرسە بولسا، مەن ئۇنى كۆرىمەن قاچىدا. مەن سۇ ئىچەي دېسەم، قاچىدا پاسكىنا نەرسە باركەن، ئۇنى قانداق قىلىمەن؟ دەپتى پەيغەمبەر دېدىكى، ئەھرىقا، سەن ئۇنى سۇنى تۆكۈۋەت، دېدى. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، جەزمەن مەن قايمى، ھەر ئاينى مەن قانمايمەن، بىر قېتىم ئىچىشتى. مەن بىر قېتىم ئىچىپ، مەن سۇ قانمايمەن. بەك ئۇسساپ كەتسەم، ئاشۇ رەسمىي قانغۇدەك، ئاشۇ، رەسمىي بىراقلا ئاشۇنداق ئىچىشىم كېرەك. دېگەندىكى دېدى پەيغەمبەر، فەئەبىنىل قەدھە ئىزەن ئەن پىك. ئۇنداق بولسا، سەن ئايرى قاچىنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سېنىڭ ئاغزىڭدىن. سېنىڭ ئاغزىڭدىن ئا قاچىنى ئايرىۋات. ئاي، ئىچىمە دەپ تۇرسۇن، سەن مەجبۇر ئا قاچىنى شۇ ئايرى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئىچ، يەنە ئايرىپ مۇشتاقچۇ ئىچ. ئۇ بىر ئۆلگۈچىدەك ھايۋاندەك ئۇنداق شاپ پۈتۈن شۇ ئىچمە، دېدى. مەن ئەبىن دېگەن گەپ، ئەبانە يۇبىن ئىبانەتە دېگەن ئايرىدى دېگەن گەپ ئەنە. ئىككىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى شۇكى، تىنىلغاي قاچىغا ياكى ئۇنىڭغا نېمە قىلغاي پۈۋلەنگەي. بۇنىڭدا نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مېنى توسقانتى. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.